رسالة لكل اللي يستكثر علي كتابة الشعر بحجة اني حقة اطفال، وراح اظل اقولها في كل امسية لغاية ما تحفظونها ان شاء الله. ألا يلي تعيروني بأني حقة الأطفال، ألا يلي تعيروني بأني حقة الأطفال، أنا أساس الشعر فيني من أقصى جد بجدودي، كتبت الشعر من صغري وصغت من الحروف رجال، كتبت الشعر من صغري وصغت من الحروف رجال، وصار الحرف بمعنى وجوده زان بوجودي، أنا ملح الشعر أبقى ومهما هالزمن بيطال، يساندني دعاء أمي لين أوقف على عودي. أنا ملح الشعر أبقى ومهما هالزمن بيطال، يساندني دعاء أمي لين أوقف على عودي. أنا يوم أنني طفلة تربت من وراي أجيال، على شاشة وطن غالي بحضنه أنثر ورودي، ورغم اللي حكوا فيني ورغم اللي علي انقال، أنا أبقى بنت ناس أجواد وصل الجود من جودي، وراي رجال تفزع لي، ورغم اللي حكوا فيني ورغم اللي علي انقال، أنا أبقى بنت ناس أجواد وصل الجود من جودي، وراي رجال تفزع لي إذا في يوم حظي مال. تقطع ايد انمدت لو تعدت على حدودي، وراي عيون تسهر لي، وراي عيون تسهر لي وتتركني مريح البال في ليلي، نومهم يحرم ولو عين الملا رقودي. وانا مهما صادف في دروب الشعر من انذال، ابد ما ينتهي صبري او انه يخترب مودي، لاني عارف العنقود لو يوم انعجز ينطال يصير بعينهم حامض لان قلوبهم سودي.